Shikarpur the historic city of the Pakistan including acquisition of variation and construction material and building technology representative of social cultural and economic value corner plot high degree threat faced only major minor. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا ٿا ڪيو وا؟ نلڪو ٿو هڻان. نلڪو ٿو هڻي ها ڀلا هي نلڪو جو هڻي ٿو گهڻن فٽن تي اهو پاڻي نڪرندو. اڳ ۾ ئي جر سڪي ويا آهن ڏسين ٿو اسان جي سنڌو سڪائي ڇڏيائون وڪڻي ڇڏيائون تباهه ڪري ڇڏيائون تون وري نلڪا ٿو هڻين هي نلڪو هتي هڻبو آ. ڏسو ٿا مان پڙهان ٿو ويٺو ڪتاب ٿو پڙهان شڪارپور جي هسٽري ٿو پڙهان ويٺو. شڪارپور جي هسٽري اسان کان پڇا ڪر اسان شڪارپور جا آهيون نه تون هن ۾ جو پڙهين ڪلاڪ لاء اهي مان پنج منٽ ٻڌايائين ته اهو جلدي آڻ هاٿي در ٻڌايائين لکي در ٻڌايائين هزاري در ٻڌايائين ڇا ڪيان ڪهڙي هسٽري ۽ جا ڪهڙو منجهو آ جو هن ۾ لکيل آ مون کي ناهي خبر. يار مان ڏسو سي ايس ايس جي تياري ٿو ڪيان پليز مونکي ڊسٽرب نه ڪر. سي ايس ايس اڙي ڪهڙو تون پڙهي ڪري اي سي ٿي ٿئي ڊي سي ٿي ٿئي ايس پي ٿي ٿئي هو ڇڏيندا ته تون ٿي ٿئي نه هو بابا نه هاڻي پڙهائي جي عمر هلي وئي تنهنجي ۽ تعليم ۾ ڪجهه نه رکيو آ اهو نه پڙهه. بابا تعليم جو عمر سان ڪوئي تعلق نه هوندو آهي ڪنهن به عمر ۾ ماڻهو پڙهي سگهي ٿو يار ڇو مونکي تنگ ٿو ڪرين ڊسٽرب ٿو ڪرين ول يو ڪيپ سائلينٽ. هاڻي انگريز جا پٽ اچي ٿو ٻه ٽي اکر پڙهه will you keep silent I don't disturb me in you are reading in book Shikarpur reading اڙي اسان کي ٻي جي آ اسان پڙهياسين اسان کي نوڪريون نه مليون بابا شڪارپور هن وقت هاڻي ڳالهه ٻڌايان ته شڪارپور جي هسٽري ٿو ٻڌائي هن وقت سڄي شڪارپور پيرس لڳي پئي آ روڊ رستا ٺهي ويا آهن هڪڙي سڪ پل آ ان تي سڄو ڏينهن ڪم هلي ٿو ڇڙو اهو مڪمل ٿي وڃي نه پوء ڪمپليٽ آ شڪارپور. بابا ان کي به ٺاهيندا ته ظاهر آهي مان سي ايس ايس ڪندم ان کان پوء ڊي سي ٿيندس ته ظاهر آهي ٿي سگهي ٿو هن ئي شهر ۾ منهنجي پوسٽنگ ٿئي ته پوء اچي شهر کي به بيوٽيفڪيشن پلان آهي هڪڙو مون وٽ ته ڪهڙي طريقي سان خوبصورت بڻائجي. پلان نه تون پاڻي جو پلانٽ هڻ ان ۾ ڪمائيندي پلان اهي نه ڪر تون نه ڪما اهو معتبر نه ٿي پينٽ پائڻ سان سوبر نه ٿيندو آهي انسان ان سان گڏ انسان کي تعليم هجي اها جيڪي تو وٽ نه آهي اها شڪارپور جي هسٽري هاڻي ٿو پڙهين. ڏسو سي ايس ايس جي پڙهائي ڏکي هوندي آ هسٽري پڙهڻي پوندي آ ٻيا ڪجهه سبجيڪٽس هوندا آهن مونکي محنت ڪرڻي آ تمام گهڻي آ. محنت ڪرڻي پوندي پوء هي پوء ڊزي ٿي ويندو ايم فل ڀائيجان M Phil P H D holder ۽ جيڪو ڊپلوما جيڪب آباد ڪجهه نه ٿيو، ڪتي وانگر گهمندا ڦرندا ٿا اٿئون، اڳلا چون ٿا پيسا ڏيو ته نوڪري ڏيانو ته پوء پڙهيا آڱوٺي لاء سي ڇا؟ بابا تعليم شعور ڏيندي آ، نوڪري لاء نه حاصل ڪجي تعليم يار، ٻيو توهان محنت ڪيو نه ميرٽ آهي بلڪل، توهان سي ايس ايس ڪيو ڪميشن جو امتحان ڏيو توهان ميرٽ تي اچي ويندؤ. الله پوء پاس ٿي وينداسين. بابا مان سمجهان ٿو آهي ڪرپشن به آهي سنڌ پبلڪ سروس ڪميشن ۾ به اهي ڳالهيون ٻڌيون سي اسان ڪجهه وقت اڳ پر اميدن تي دنيا قائم آهي اهو جيڪڏهن اسان شيون ڏسنداسين ته پوء محنت ڪرڻ ڇڏي ڏيون بس پوء ڪجهه به نه ڪيون اسان نوجوانن کي ڪهڙو پيغام ڏيون ٿا يار. اهي نوجوانن کي جو نه تان ته ڪراڙا ٿي ويا آهيو تان ڇا پڙهو ٿا هاڻي ڳالهه ٻڌ شڪارپور ۾ نه بجلي آ نه گيس آ نه روڊ آ نه تعليم آ نه اسپتال آ ڇا جون اهي هسٽريون کولين ٿو تون سڌارو آڻيندين؟ اوف ماء گاڊ توکي مان ڊسٽرب ڪيو. هاڻي ائين ڇڏ بابا. Excuse me please don't disturb me I am reading a book. Yes I am I I see in your mind مان اهو ڏسان پيو گهران اچان پيو توکي ڏٺم ته تون واقعي پڙهيو پيو آن اهو ڏسان ٿو توکي ڊسٽرب نٿو ڪيان توکي ناليج ڏيان ٿو. تون ناليج ۾ توکان ڳالهه ٻڌ هل تون سي ايس ايس ڪرين ٿو نه هڪڙو سوال پڇان ٿو ڪنهن ٿي سگهي ٿو اهو توکان سي ايس ايس مان پڇا ڪرن ٿي سگهي ٿو. ڪهڙو سوال؟ بابا مثال آ ڏهه ڪلو چانور هجن ۽ ڏهه ڪلو مرغي هجي ته ان ۾ ٽماٽا گهڻا پوندا بصر گهڻا پوندا ۽ مصالحو گهڻو پوندو بورچي گهڻو وٺندو ۽ ڪاٺيون گهڻيون سڙنديون ان ۾. اچ سي ايس ايس. تون ڀلا ديڳين پچائڻ جو ڪم ڪندو آهين ڇا؟ نه سوال آ نه هن ۾ سوال ٻڌاء نه منهنجو سوال آ تنهنجو جواب هوندو. يار please please for God sake يار ليو مي الون. ها لون کڻ ڏين ئي ٿا عشرت زڪوات وارا لون ڏين ئي ٿا اهو کڻ گهر ٺهراء پاڻ کي سيٽنگ ڪر باقي هنن کي ڇڏ تعليم ۾ ڪجهه نه رکيو آهي يونيورسٽي ۾ پڙهيا آهن ڇوڪرا جيڪو جيڪو جهڙي نوڪري ۾ تعليم پڙهي آهي اهو ان ۾ نوڪري ملي ئي نٿا اداري ۾ I am دوست please mind your language so please I pray for you and this all favour me and everything every soon my disturb beautiful ڇا کپي پاڻي؟ يار هي لائبريري ڪهڙي وقت کلندي يار. اڙي لو لائبريري تو مان ڳالهه اها ٿو چوان تون جو هتي ويٺو آن ٻاهر اندر اي سيون هلن ٿيون اس ۾ هن وڻ جي هيٺان ويهي پڙهين ٿو اندر ڇو. بابا لائبريري بند ڪري الائي ڪاڏي همراهه هليو ويو آهي بجلي بند آ ان ڪري مان ٻاهر ويهي پڙهان ٿو. ايلي ري او مجالا بجلي ڪونهي مان جي گهر بجلي ڪو نه هئي، مان چيم ته هيڏي لئبريري ۾ اي سي هوندي آ، جهٽ اتي ويهندم، پر تنهنجي ان لئبريري جي به اي سي ڪٽيل آ، بجلي ڪونهي، ٻاهر ٿو پڙهي، پوء تون اڙي جڏهن اي سي ڪونهي، بجلي ڪونهي، پوء سي ايس ايس ڪنهن جي لاء ٿو ڪري؟ بابا ملڪ جا حالات صحيح ٿيندا نه. ملڪ جا حالات صحيح نه، صحيح نه، مان چيم جهٽ ساهه پٽ تون ئي ٻاهر ويٺو آ، ته پوء تون سي ايس ايس ڪر. اميدن تي دنيا قائم آ، سٺا ڏينهن به ايندا. اسان کي ئي سٺو ڪرڻو آ پنهنجي ملڪ کي يار. ها ڪجو ڪجو آ هنن قرآن کنيو آ شڪارپور کي نه سڌارڻو آ نه اڳتي وڌڻو آ نه پاڻ وڌنداسين نه ٻئي کي وڌائڻ ڏينداسين اسان شڪارپور جي ماڻهن قسم کنيو آ. ڪيڏو منهنجو ٽائيم ضايع ٿي وڏو ٽائيم ٿي ويو ته نه ته تون هاڻي پاس ٿي وئين نوڪري جهليون بيٺا يار ويٽنگ آف your list. اڙي ايم فل ڪيون ويٺا آهيون I don't like in the first year inter in diploma Jacobabad domicile P R C N I C and wish you to all the tissues this my problem بجلي ڪونهي مان جهٽ ساهه پٽڻ ايندو جهٽ ويهندم تون پاڻ اي سي کان ٻاهر ويٺو آهي بجلي ڪونهي ٻاهر ويهي ڪري پڙهي ٿو شڪارپور جي هسٽري ذڪي نٿو ٿئي. اوف گرمي، بيروزگاري، لوڊشيڊنگ ماڻهن جو دماغي توازن ئي وڃائي ڇڏيو آهي. چريا لڳا گهمندا ٿا وتن، نه ٻين کي ٿا پڙهڻ ڏين نه پاڻ. ڀائيجان آخري صلاح ڏيانء ٿو، هن وقت گرمي ٺيڪ ٺاڪ پوري شهر ۾ پئي ٿي. هنداڻن جي سيزن آ، هنداڻا هلا. مٿان انور ٽور، سنڌڙي، چوسو اهو به اچي ئي ٿو. جي اهو اهو به آپشن اٿي انب هلا. هنداڻا هلا ته ڪجهه ڪمائيندين هنن ۾ ڪجهه نه رکيو ٿي. او ماء گاڊ مان توکي ڊسٽرب ڪري ڇڏيو تنهنجي پڙهائي اڌ ۾ هلي وئي تون ڪيئن ترقي ڪندين تون هاڻي نه پڙهي سگهندين سي ايس ايس ڪيئن ڪندين مان توکي ڊسٽرب ڪري ڇڏيو. واقعي يار چوي صحيح ٿو. ڪاروبار ڪيان ڪو بزنس ڪيان باقي ههڙا ماڻهو ته پڙهڻ به ڪونه ٿا ڏين اسان کي وڃان ڪا ريڙهي ڏسان ڪو هنداڻا هڻان جيستائين انب لهن.